کھڑا تھا؟ پکڑ کے تاں نہیں سے ݙکھا سڳدے، ݙیکھ اللہ کھڑے۔ لیکن اللہ ہر شے وچ ہے، کوئی سمجھے تاں۔ او ساݙے ہک ہن مولانا محمد عمر پالن پوری رحمۃ اللہ علیہ۔ انہاں کتھے تقریر وچ عذاب قبر دا ذکر کیتا، قبر دا ایں عذاب ہوسی، ایں ہوسی، ایں ہوسی۔ مجمع چار ڈاکٹر ہن۔ تقریر مکی، او ڈاکٹر کٹھے تھی کے اڳتے تھی آئے۔ انہاں آکھیا، مولانا، تساں عذاب قبر دا ذکر کیتے؟ انہاں آکھیا، جی ہاں۔ آکھیا جی، کیوں انہاں لوگاں کوں تساں غلط غلط ڳالھیں سمجھیندے وے، کرویندے وے؟ قبر اچ کݙوں آیا عذاب؟ ڄلو ݙکھاؤ ہاں، کتھاں عذاب تھیندا؟ کتھاں زنجیر ٻدھے پئن قبر اچ؟ آخر مار کٹ جو تھیندی ہے، گرز جو ہن، کوئی سامان پیا ہوسی کٹݨ مارݨ والا قبر اچ؟ جے کوئی جہنم دے انگارے پہنچ ویندن تاں پئے ہوسن انگارے، ڄل ݙیکھ کوئی سوا پئی ہوسی، کوئی آثار ہوسن قبر اچ۔ جے جزا ملدی پئی ہے تے کوئی انعام ہن اتھاں تے او انعام ہوسن۔ ڄلو قبر کھول کے ساکوں ݙکھاؤ۔ مولانا نے فرمایا، اچھا، میری ہݨ ڳالھ تساں غور نال سݨ گھنو، ول تہاݙی مرضی۔ انہاں آکھیا، جی سئیں، کیا ڳالھ ہے؟ انہاں نے آکھیا، تساں ڈاکٹر لوگ آہدے ہو، جیڑھی اساں خوراک کھانے ہیں، اے خوراک جیڑھے ساݙے معدے وچ ویندی ہے، اتھاں کئی چیزاں پیدا تھی ویندیاں۔ ہک تے شوگر پیدا تھی ویندی ہے وچ ونڄ کے، شکر پیدا تھی ویندی ہے، جیکوں شوگر وی آہدے ہیں۔ اور ڈاکٹری زبان وچ ایکوں آہدن کاربوہائیڈریٹ۔ کاربوہائیڈریٹ پیدا تھیندی ہے، یعنی شوگر پیدا تھیندی ہے، شکر پیدا تھیندی ہے۔ اے تساں آہدے ہو؟ انہاں آکھیا، جی اساں آہدے ہیں۔ اے تھیندی ہے؟ انہاں آکھیا، تھیندی ہے۔ اچھا، ٻیا تساں ڈاکٹر لوگ آہدے ہو کہ ساݙی ایہا جیڑھا خوراک پیٹ وچ ونڄے، ایندے چوں چونا بݨدے، چونا پیدا تھیندے۔ ایں خوراک وچوں چونا پیدا تھیندے۔ ایکوں تساں کیلشیم سݙیندے ہو، کیلشیم۔ آہدے وے؟ انہاں آکھیا، جی ہاں۔ ٻیا ساݙی اے جیڑھی خوراک اے معدے چ ونڄے، اوندے وچ نمک بݨدے، ایں خوراک وچ نمک بݨدے۔ تمام ڈاکٹر متفق ہن، نمک بݨدے پیٹ وچ۔ ایں نمک کوں پوٹاشیم آہدن، پوٹاشیم پیدا تھیندے ساݙی خوراک وچ۔ ایں نمک کوں پوٹاشیم آہدن۔ ٻیا تساں آہدے وے ساݙی خوراک وچ روٹی کھادی سے، بھاڄی کھادی سے، چاول کھادے سے، حلوہ کھادے سے، زردہ کھادے سے، ایندے وچوں ونڄ کے اندر لوہا پیدا تھیندے، لوہا، جیکوں آئرن آہدن، آئرن پیدا تھیندے ساݙی خوراک وچ۔ اے آہدے وے تساں، تھیندے پیدا؟ انہاں آکھیا، بالکل تھیندے۔ اے تھیندے تاں؟ انہاں آکھیا، تھیندے۔ پیدا تے ٻیا تساں ٻہوں کجھ آہدے وے تھیندے۔ پروٹین پیدا تھیندی ہے، فیٹ پیدا تھیندی ہے، وچ واٹر پیدا تھیندن، کیلوریز پیدا تھیندن، پتہ نہیں کیا کجھ، وٹامن اے، بی، سی، ڈی، ٻہوں کجھ ایں خوراک وچوں پیدا تھیندے۔ لیکن اساں موٹے موٹے سرائیکی دیاں چار چیزاں ٹارگٹ کریں۔ باقی چیزاں کوں رہݨ ݙیندے۔ شکر پیدا تھیندی ہے، نہیں تھیندی؟ انہاں تھیندی ہے۔ نمبر 1 شکر۔ تمام ڈاکٹر آہدن ساݙی خوراک وچوں پیٹ وچ شکر پیدا تھیندی ہے، کاربوہائیڈریٹ کوں سݙن، کاربوہائیڈریٹ یعنی شکر، ساݙی خوراک وچوں پیدا تھیندے۔ ساݙی خوراک وچوں چونا پیدا تھیندے، کیلشیم۔ اے تمام ڈاکٹر متفق ہن، چونا پیدا تھیندے۔ ساݙی خوراک وچوں نمک پیدا تھیندے، پوٹاشیم۔ ڈاکٹر کوں پوٹاشیم آہدن، اے پیدا تھیندے ساݙی خوراک وچ۔ اور لوہا پیدا تھیندے، جیکوں آئرن آہدن، اے ساݙی روٹی، بھاڄی، چاولیں چوں پیدا تھیندے۔ ساکوں نہیں نظردا، نظردے؟ ساکوں نظردے؟ اے چاول کھاؤں، ایندے شکر ہے، ڈاکٹر آہدن ایندے شکر ہے، شوگر ہے۔ چاول کوں کھاؤ، ساکوں تاں مٹھا نہیں لڳدا، لیکن ڈاکٹر آہدن شکر ایندے چ ہے۔ اچھا ہے بھئی، تساں ماہر جو ہیوے، اساں تہاݙی ڳالھ منیندے۔ ماہر جو ہیوے تساں۔ تساں اگر آکھ ݙتے، اساں ہک روٹی دا گراں کھادے، تساں آکھے ایندے چ پوٹاشیم پیدا تھئی ہے، نمک ایندے چ پیدا تھی ڳئے۔ چلو، تساں ماہر ہو، اساں من ڳئے۔ اساں روٹی دا ہک گراں کھادے، تساں آکھے ایندے چونا ونڄ کے اندر پیدا تھئے، جیکوں کیلشیم آہدے وے، اساں من ڳئے، اساں آکھے ٹھیک ہے۔ ساݙی خوراک جو تساں آہدے وے لوہا، آئرن پیدا تھیندے، ٹھیک ہے، تھیندے۔ مگر تہاکوں اساں آکھوں چا، جیویں تساں آہدے ٻیٹھے وے قبر دا عذاب ݙکھاؤ۔ ڄلو قبر دا عذاب ݙکھاؤ، ساکوں آہدے وے۔ اساں تہاکوں آکھوں چا جو تساں جو آہدے وے کاربوہائیڈریٹ پیدا تھیندے ساݙی روٹی چوں، شکر پیدا تھیندی ہے۔ پاڑو بندے دا پیٹ، ساکوں ݙکھاؤ کتھاں شکر بݨدی۔ اساں تہاکوں شکر بݨدی ݙکھیندے ہیں، ساݙی فاطمہ شوگر مل بݨدی پئی ہے۔ آؤ۔ تساں جیڑھی پیٹ اچ آہدے وے شکر پیدا تھیندی ہے، او ساکوں ݙکھاؤ۔ تساں جیڑھا پیٹ اچ آہدے وے پوٹاشیم پیدا تھیندا پئے، نمک پیدا تھیندا پئے ساݙی روٹی چوں، ساکوں ݙکھاؤ کتھاں پیدا تھیندا؟ او کارخانہ کتھاں لڳا کھڑے؟ ہے وی سچ تہاݙا، اساں کوڑ نہیں آہدے، کیونکہ تساں ماہر ہیوے۔ اساں تہاݙی ڳالھ کوں جھٹلیندے نہیں سے، کیونکہ تساں ماہر ہیوے۔ تساں جیڑھی ڳالھ آہدے ٻیٹھے صحیح ہے، مگر ساکوں نظر نہیں آندا، نہ تساں ساکوں ݙکھا سڳدے جو کتھاں چونا بݨدا پئے، پیٹ اچ کتھاں نمک بݨدا پئے، کتھاں آئرن بݨدا پئے، کتھاں پوٹاشیم بݨدا پئے، اور کتھاں کاربوہائیڈریٹ بݨدا پئے، اور کتھاں وٹامن ای بݨدا پئے، کتھاں وٹامن سی بݨدا پئے، کتھاں وٹامن ڈی بݨدا پئے، کتھاں کیلوریز بݨدے پئے، کتھاں پوٹاشیم بݨدا پئے، کتھاں تہاݙا آئرن بݨدا پئے، کتھاں واٹر بݨدا پئے۔ اے جیڑھا کجھ چیزاں ایں ہکی خوراک وچ تساں ڳݨی کھڑے وے، اے ہر شے بݨدی ہے، ہر شے۔ ایندی کمی تھی ونڄے تاں بیمار، اگر انہاں چیزاں دی زیادتی تھی ونڄے بندہ بیمار۔ اے سارے چیزاں تساں ڳݨ کے ساکوں آہدے وے، اساں تہاݙی ہر ڳالھ منی ہے۔ کیوں؟ توڑے جو ساکوں نظر نہیں آندی شوگر کتھاں بݨدی پئی ہے پیٹ اچ، ساکوں نظر نہیں آیا تہاݙی لوہا کتھاں پیٹ اچ بݨدا پئے، ول وی تہاݙی من ڳئے ہیں۔ تساں اوں ذات دا آکھݨ نہیں منیندے جیکوں محمد رسول اللہ سݙیندن۔ اوں آکھے قبر اچ عذاب ہے، تساں اوندی ڳالھ ٹھکرائی کھڑے وے، جئیں ڄمݨ کولوں اڄ تئیں کݙہیں جھوٹ ٻولیا ہی نہیں۔ اللہ، سبحان اللہ۔ تساں آہدے وے قبر دا عذاب، ساکوں سمجھ نہیں آندا۔ قبر اچ کتھاں عذاب تھیندا پئے، ساکوں ڄل کے ݙکھاؤ۔ کتھاں سزا تھیندی پئی، کتھاں جزا تساں ݙکھاؤ، کتھاں شوگر بݨدی پئی ہے پیٹ اچ۔ ضروری ہے ہر شے نظرے تے پچھے؟ تساں جو ساݙے کول منوائی کھڑے ہو، جیڑھا چیزاں تہاکوں نہیں، انہاں ڈاکٹر ݙٹھا ہوسی پیٹ اچ کتھاں شوگر بݨدی ہے؟ ہے کارخانہ اس تے کتھائیں؟ مگر بݨدی ہے، اے ماہر سمجھی کھڑا۔